ماں تمہاں نماز دی پابندی کیو نوجوانوں تمہاں نماز دی پابندی کیو سونے اما فاطمہ تہجد میں ستسی پارا روز رب کے بدائے تھی پوچھو نہ ان جا بچہ کربلا دے میدان میں تیر نہ تلوارن جی برسات خنجرن جی برسات وہ بھی پنج محرم تے سنو حسین دو جے او شمر پلی تا چنگ بند کر نانے محمد سائیں جی ٹے پاری جی نماز جو ٹائم تھی وا اول نماز بولنا جو اسا ہدری تے سدائی تا پر اسا جو حال ہی وا جو اسا کو چاہ جی کپ تے نماز تھی ہن اسا کو یارن دی محفل میں نماز وئی رمضان میں رب کے یاد کیو سے وری مسجدوں خالی وری قران جو دوری نہ ایکڑے اللہ والے کو کے پوچھو تے سائیں کی خبر پے تے مجو رمضان اللہ وٹ قبول تھیو اللہ والے جو ایکڑی علامت جے مانو جو رمضان کا پو بقایا 11 مہینہ بھی قران سا تعلق آہے مسجد سا تعلق آہے تے سمجھو انہ جو رمضان اللہ وٹ قبول سبحان اللہ جے مانو کے دسو تے خدا توفیق ہی نتو دے وری رمضان کا پو قران جو منہ نہ ڈٹھے چھاجا تلاوت چھاجا دور چھاجی نماز چھاجا نفل یہ روئے متا خدا ناراض تے خدا قبول نہ کیو دعا کیو تا اللہ سے 12 مہینہ مسجد سے تعلق نصیب کر تدی تو مجھے مرشد علی کو پوچھن تا علی دے خبر مسجد میں مزو کن جنت میں مزو سبحان اللہ سونے علی جو جواب جائے او مسلمانوں علی علی یا وا جو جواب دے صحابہ کے چے تم کے جنت میں بھی ادو مزو نہیں دو جڑو آزاد مدی مالی کے اللہ دے گھر میں مسجد میں مزو ایندو سبحان اللہ علی جی محبت مسجد سا تو علی جا حمدار ہو چو اسا جی محبت بھی اگنا مسجد سا آزان بدھی صاحب چوندا علی بی جا تے نظر نہیں دو علی مسجد میں نظر ایندو وری چوندا علی بھلا جنت میں مزو چھو نہ ہے مسجد میں ودی کا حضرت علی تو جے جنت میں وی تم تا اللہ جو نعمت ملدو ما علی کو علی جو نفس خوش تھیندو پر آزان بدھی ما علی مسجد میں ہی دعا تا علی کو علی جو رب خوش تھیندو سبحان اللہ جے جو رب جو سب جے کے رب رکھے تے کے کیر چکے حضرت علی دے بارے میں اما فاطمہ شاہی جے تے قران سا ایڈو تعلق ہوس متھے تے پٹکو پائندو سونو علی چہرے میں داڑھی کھلے تے تلوار اسا سیدن بھی ان کرے پٹکا پاتان چھو تا اسا جو مرشد علی پٹکے وارو ہو اسا داڑھی چھو رکھیا خبر اتھ او گل محمد جے گوٹھ وارو اچو حقانی سید دی زبان مو پاجے سونے امام حسین جو شان بدو اسا داڑھی ان کرے رکھیا سید علی چھو تا کربلا جے میدان میں جے کو جوان شہید تھو ان جی 52 سال عمر ہوئی جے کے شاید تالی دھک تلوار جا لگا خنجر لگا ان سونے امام حسین جے چہرے میں نان محمد رسول اللہ جی سنت داڑھی مبارک سینے تائیں چمکے پئی سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر اسا جو مقت اسا جو تعلق بھی مسجد سا علی قران جو قاری اسا قران جا قاری علی جے سینے میں قران اسا جے سینے میں قران حضرت علی صبح جو گھروں نکرے تو وری قران دی تلاوت شروع کرے مزوری کرن ونجے بھی قران پڑھے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدى للمتقین یہودی جو باغا ان کھو کے ہلائے تو سنو علی روزے میں مزوری بھی کرے تو قران بھی پڑھے تو سبحان اللہ ستن کلاکن کا پو حضرت علی موٹی آیو وری منجن جو بارے بجے بڑھ جیٹو شاہ میں وہی کرے اللہ سے سا کچری تو کرے سوڑے علی جا لفظ بدھ چے تو رزینا قسمت الجبار لنا علم ولل جہال مال او مجا اللہ ما علی تجھی تقسیمت رازیاں رب جائلن کے مال ڈنو تھی ما علی کے قرآن ڈنو تھی مال وارے جا دشمن گھنا قرآن وارے جا یار گھنا تواجی موسیٰ کو یاری بھی قرآن دے کرے آ کاتے مجھے خان پر شکار پر شہن پنجن کلا کنجو سفر کرے تجھے گوٹھ میں آئے ہوا تو اسا جی یاری آ تے جو قرآن واری آ یا قرآن واری یاری عالمن سا محبت ہوں دو انشاءاللہ آخرت میں بھی کم دی دئی چو تے سونو علی تو تے مال جا واری سبیا تھی دئی قبر میں کفن بھی یا نصیب علائے جنازو بھی مائٹن کے ملے علائے نہ ملے مال اتے رہ جی ویندے پویوں علائے ختم ہو دین
मानी अलाए न दिनी पर खुदा जो कसम मां मस्जिद सा यारी हुंदई कुरान सा यारी हुंदई बच्चन के मदरसे में छडी दे बच्चा कुरान पढंदई मरी वेंदे कब्र में कुरान तो ते मां तो सा कब्र में भी गड्डो फुल सरात ते भी गड्डो सराते मीजान में भी गड्डो पर सुन अली तो ते कुरान तो सा जन्नत में भी गड्डो सुभान अल्लाह सत कलाकन का वो सुन अली घर आयो अम्मा फातिमा हजरत अली जी रानी आ महबूब मुस्तफा जी लाडली न्याणी आ सुभान अल्लाह सुरी थी अचे मुड़स जी खिदमत कया अम्मा चेती मां जो वे जो चा मुझे मुड़स हसन हुसैन जे बाबे अली जे चप्पल मो आवाज भी वचे ना घोड़े तो भी न लथो चे तो कुल हो अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद कुल अऊज बिरब्बिल फलक मिन शर्रि मा खलक वमिन शर्रि गासिकिन इज़ा वक़ब वमिन शर्रि नफ्फाथाति फिल उक़द वमिन शर्रि हासिदिन इज़ा हसद और ये आखिरी सूरत तो पढ़े कुल अऊज बिरब्बिन नास मलिक الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس اما مسکرائے کرے چوی تھی او حسن حسین دا بابا گال سمجھ میں نہ آئی صبح جو ماں کو موکلائے وے تے گھروں نکتے تے پیروں سپارو بو پڑے ہانے مزوری کرے موٹی آواں تا آخری ختم جو صورتو سپارو پورو شام انتر راہ تا مجھے سوڑے علی مسکرائے کرے چو او فاطمہ تجھے بابے سائیں جو چوا تا علی امہ القرآن والقرآن ما علی علی قرآن سا قدوں دوا قرآن علی سا قدوں سبحان اللہ हाँ फातिमा तुझे बाबे जाके उम्मती साल में हिकरो खत्म करना ये रमजान याफद तो को साल में खत्म कर दे वरी मुंह न कर दे हिकरा वरी छह महीने खत्म कर दा हिकरा तीन महीनन में हिकरा महीने में हिकरा दह नियर में जेके इश्क जे न कुरान सा फेसबुक ते घणो टाइम दी दे व्हाट्सएप ते टाइम दी दे मोबाइल के घणो टाइम नी दी दे मता कुरान क़यामत री पकड़ाए मुखे टाइम न रिने खुदा जो वास्तो तो हन के भी टाइम दीदा कयो रोज सिपारो दौर जो कयो त महीने में त खत्म थे हजरत अली तो चवे फातिमा मुके कुरान साईडी मोहब्बत आ जो मां अली सतन कलाक में सजो कुरान पढ़ी वेदो सुभान अल्लाह आरे भी मां चैलेंज सा चवा दो ई कुरान सैयद जे मथे ते आ ई कुरान शाह साहब जे मथे ते आ अल्हम्दुलिल्लाह असा जा मदरसा नबी सा जा मेहमान तालिब असा वट पढ़न था असा अली जा सच्चा आशिक हुदा रहो असा कणी सतन कलाकन में न पढ़ी सकना से पर ही कुरान सैयद जे मथे ते असा अली जा आशिक हो दहन कलाकन में सजो खत्म कंदा सी सुभान अल्लाह अल्लाह अकबर करबला में मुझे सुने हुसैन कुरान पढ़ते जान दे अल्लाह ये मोबाइलों बेहयाई वधी वई आ फहाशी तमाम पुरानी वधी वई आ अल्लाह जाने अखिन जो जिनाऊ थर जो वडी मोबाइल ते टच मोबाइल ते तेने करे खुदा जे वास्ते पता क़यामत री या बेहयाई पकड़ाए अल्लाह वटे एकड़े त बुजुर्ग तकीर क जे चवा त हन दौर में त औरतन के ये मोबाइल वठी न दियो टच मोबाइल वडी मोबाइल के धारी औरत जेकरे के औरत के ये मोबाइल हथ में आ जण धारो मर्द गद तस बिस्तर में एडो वडो गुनाह वा नको बचायो पंजे बारन के हां गलाण लाय एकड़ी हल्की नडी मोबाइल हो जे बाकी वरन मोबाइल को बचायो छो तो यहूद नसारा जो साजिश जो गुनाह को बची न सकी अल्लाह लानत वसे के नबी से फरमा जेकरे के औरत ते नजर पेजी वई ना ये अखियों ना अल्लाह जे रसूल फरमा क़यामत जे दी इन बद नजरी जे करे लोही शीका जहदम जी बाह में तपाए मलाइका अखियों में वेदा एकड़ी गरम सराईया असा उनारे में उआ भी थदी करे थदे पानी सा सराई के थदो करे पो सुरमो पाइना असा सराई न था सही सगो जन्म जी बाजी तपल शीख कादू सही सगो अल्लाह अल्लाह
پانجے کنن کے گناہن کو بچایو اجو کو نوجوان چے تو سیں موسیقی میں مزو آ روح جی گزائے رات جو نند نتی اچے ہینڈ فون کنن میں لگائے سجی رات موسیقی بدن تھا اللہ اکبر نند وٹھی ونے بھی لعنت وسے خدا جو واسطو تھی علی سائیں جو حکدارا ہڑے نظر کر علی دے گھرانے جو منظر تھی اما فاطمہ تہجد میں قران پڑھے علی سائیں بھی قران پڑھے وری حسن حسین بئی بار گڈ ستا پیار ننڈو با وڈے کے چے تو بھاؤ تو قران پڑھ تو ماں بدا وڈو بھاؤ ننڈے کے چوے تو بھاؤ تو قران پڑھ تو ماں بدا علی دے گھرانے جی تربیت دس اما فاطمہ ایڑی تربیت کئی امام حسن سائیں تو چے ماں وڈو بھاوا حسین تو پڑھ تو ماں بدا حسین سائیں ٹریسی پارا قران دا بھا کے بدایا قران میں رحمت وسدیا وڈے بھا کے نند وٹھی وئی سونے حسین کے ڈٹھے جاگ تھی دسے تو بھا کے تو قران بدھی بدھی نند وٹھی وئی او بھی قران بند نہ تھو کرے آسمان دے تکے چ تو مو جالا تو تے نند دے جھٹکے کو بھی پاکا سبحان اللہ بھاؤ نبدے تے نبدے رب تو کے تے بدایا تو وری جو قران پڑھے سجی رات قران پڑھے آخر امام حسین بھی نندرا چی وئی او جاگے دے کرے نندرا چی وئی صبح سا بھاؤ تھو بلال جی اذان تے یہ جو دسے تو مجو بھا حسین برسا ستو پیوا سجی رات قران پڑھیو تے پر نندرا دس چپن تے ستوں سپارو ہلے سبحان اللہ اساں ورا چھورا وری نندرا میں گاریوں تھا جو موبائل میں دسن تا تے نندر میں وہی ہاں بالکل اے جن پانے بچن جو تعلق قران سا لگ رہیو اج بھی انہن کو نندر میں بھی قران تھو سبحان اللہ مولانا بیٹھو اپشوس ما رات جو دیر مدیر کرے جلسن تو ویندوا مدرسے آرام کر چھو تا عالمن جا گھر مدرسان اللہ جو قسم تدے تے نبی سجا مہمان طالب ستا پیا ہوندان کافی مدرسن میں ما طالبن جو 2:30 بجے رات جو چپن میں استاد وارو قران جو سبق بدھو سبحان اللہ یا تربیت ہے یا قران دی قران تے دے کر اساں تارے کے نیاپو دین آیا ہوں ان گھرانے سا پنجو تعلق لگ رہا ہے حالا وقت ما گال پوری کا یادا کنے وسری وئی حضرت نبی صلی اللہ علیہ وسلم وارو واقعہ پہ ہلے یادا نا یادا وسری مہمان کا او مہمان واری گال پئی ہلے بلال سائیں کہ مجھے سائیں فرمایو علی دے گھروں مانی وٹھیا مجھے نیانی فاطمہ جو گھر وا سخن جو گھر وا کوئی سائل موٹی نہیں دو خالی حضرت علی سائیں جے در تو الحمدللہ کرے سائل خالی موٹی نہ آیا چھو تے علی جے در تے جو اللہ جو نالو کھڑی ویندو ہے نا علی ان کے خالی نہ موٹی علی سائیں چوندو ماکھو نہ گرو رب کو گرو نالو رب جو کھڑی آیا تدی تھو جاوا حضرت علی چوندو مشکل کشا بھی مجھو رب تھوا مکھے تے اکھن میں سور پیو ما علی کے بھی شفا رب العالمین ننی سبحان اللہ حضرت علی تو چے یارو سمجھو حضرت علی تو چے رب تا جا ما علی کے نو گھر واری تھوا ارے ان رب کے سجو جے کو گھر واری کو بھی پاکا سبحان اللہ حضرت علی تو چے ما بیمار تھم تے مکے شفا رب دینی حضرت علی تو چے ما مانی جو محتاج ا بھکھ لگ دیا او جو رب رب ا جے کو مانی کو کھان پین کو بھی پاکا حضرت علی تو چے ما نند جو محتاج ا بابا ان کے صد کر اللہ لا الہ الا هو الحي القيوم لا تاخذه سنۃ ولا نوم جے کے نند تشا پر نند جو جھٹکو بھی نہیں دو سبحان اللہ بلال بلال جی سائیں ونجو ونجو سونے اما فاطمہ جے گھر مانی وٹھی حضرت بلال سائیں آیو اللہ کرے مانی ملے مہمان انتظار میں آ سائیں پریشان در کھڑکایو اندر آواز آیو خاتون جنت جو من تک قلب آپ کیرا دروازے تھے کیر تو کھڑکائے باروں بلال سائیں چو اما انا بلال ہوا غلام رسول اللہ ماما نبی سائیں جو نوکر بانگو بلال کی آئے وہاں اما محبوب سائیں وٹ مہمان ویٹھو آئے بھی کافر پر مانی جلا پریشان آئیو مہمان نوازی کیا تھے کہ وٹ بھی کچھ کونے امتحان رب جو اما فاطمہ جی اکھن میں پانی اچھیو اما چیتی بلال کعبے جے رب جو قسم مجھا بھی شہزادہ ستا پیا دی بکھ دے اللہ جو امتحان حسن سائیں کے نند نہ پئی اچے لولی دینی قران دی یاسین ہانے تھک جی بیا دعا کرو سبحان اللہ مجھا بھی پگر نکتان تا بھی سبحان اللہ ڈھنی سبحان اللہ جا
ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم امام حسين کے وری قرآن جی لولی دے تھی الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان اما چتی ما قرآن پڑھ دی ہم تا حسن حسین جی بک بھی لئی ویندی ہی انج بھی لئی ویندی ہی نندر بھی وٹھی ویندی ہی آخری گالی ان توجہ کو نماز جو ٹائم تھی ہوا تری تا حضرت عثمان کو پشن پیا او سونا عثمان جی مجا سائیں عثمان کو پشن تا صاحب عثمان پنجویہ دی تھی ویان تو کہ نہ مانی ملے تھی نہ پانی عثمان تو زندہ کی رہے ہوا حضرت عثمان کے دمو خط لکھو صاحب آرے گھبرا ہے ہونا وہاں جو جواب دو حضرت امام حسین جو دے دیا پانی بنتیو حضرت عثمان جو چالی دیا پانی بنتیو صاحب پوشنداس عثمان تو جیرو کی رہوا عثمان واہ جو جواب دینو مظلوم حضرت عثمان سائیں جو بھکھ لگن دیا قرآن پڑھ دو انہیں لگن دیا مصطفیٰ دے صلات پڑھ دو سبحان اللہ زبان ہو جائے نا سہیڑی حضرت عثمان تو چے خدا جو قسم قرآن جو ختم کرن دو بھکھ ہی لئی ویندی پر حضور تے درود پڑھن دو تے انہیں لئی ویندی سبحان اللہ اللہ اکبر حضرت بلال تو جے اما ٹھیک ہے مانی کونے تے میں واپس تو ونا اما فرمایو نہ بلال بی جائے مجھے بابے سائیں دی عزت جو مسلوا اما خاتون جنت پنجے کلن تو چادر لاتی اللہ اکبر اللہ اکبر یا اوا عورت پنجے کلن تو چادر تھی لائے جے دل نبی سے فرمایو جیسی تے مجھے نیانی فاطمہ جنت میں پنجا قدم رکھندی دنیا جی کائی عورت جنت میں نہیں الفاطمہ تو سیدت النساء اہل الجنہ جنہ جے اور تنجی سردارا انہیں توجہ کر عجیب منظرہ کلن تو چادر لائے چہدی بلال انکے گروی رکھو گے دکانتے پیسا بعد میں دیندہ سے گروی کھڑی ویندہ سے کو اٹو وٹھیا سامان وٹھیا تا بابے جے مہمان جی مانی پچایا حضرت بلال جی اکھر میں پانی اچھیو روئی کرے چے تو نام مامو کے جگائے لتو ہی شہزادہ جی کے نندر پیان حسن حسین یہ اتھنا وڈا تھی داما بلال کے میار ڈیندا بلال کچھ حیاء کرے جی چادر ہکڑے دکان تے گروی رکھی آئیں اما مکھے سونے علی جو خوفا سونو علی بھی بہادر ناراض تھیندو بلال کچھ تا خیال کرے اسا جی گھر واری جی چادر کھڑی وے اللہ اکبر بلال روئے تو پر اما فاطمہ جو جواب دیائے بلال مجھے چادر گھٹا تو کہ خبر آئے تم پاجے باب محمد رسول اللہ سا ملڑ میں دیا تم جو بابو مجھے ماں ننڈی نیانی آپو بھی مجھے ایڈی عزت کندو آ مجھے گھر اچڑتے مجھے بابو سنو محمد رسول اللہ اتھی بھی کرے یا ایوہ المزمل واری کلندو چادر لائے یہ زمین تے وشائے ماں نیانی جو اتھی بھی استقبال اج وری مانن کے نیانی نتی ونے اج وری مانن کے نیانی نتی ونے جن جے گھر میں نیانی جمے تھی تو منہ خراب آ چھو دھیے جائیے سجو جی دکھ میں آ مانی نتی ونے اللہ جے نبی فرمایو جے عورت جے پیٹ مو پیرو بارو نیانی جمے یا عورت بختن ونے سبحان اللہ پاڑ فرمایو تا جے گھر میں پٹ جمع دو تا کہ سوٹ مبارک دین دئی ماسا تا مبارک دین دئی اسے ماسی چاچی ڈاڈی نانی مبارک دین دئی شاپر چاکر جا یار دوست مبارک دین دئی بدو بدو یارو دہری جا دوست مبارک دین دئی پر مجھے سائیں فرمایو جے جے گھر میں نیانی جمع نا لوکو مبارک ندے تا ندے مار بھی گھوٹ مٹھو محمد رسول اللہ سبحان اللہ یارن دوستن جی مبارک متھے یا مدینے والے سائیں مدینے والے اللہ فرمایا جے کہ اللہ بنیانی ڈنیو بنی نیانی کے دین دی تعلیم دینے ملک جو حق دینے شادی کرائیں یہ جنت میں ما رسول اللہ سا ایں گڈوندو جی با انگری سبحان اللہ
تنجي کرے بلال بلال مجھے چادر کھڑی ون بابے جی مہمان جی عزت جو مسلو اے مجھے بابو جرے مجھے عزت کندو ماں بابا کے چوندیاں بابا چھوٹا اٹھی بھی اس بابا توا تسونا محمد بھی آیو احمد بھی آیو حامد و محمود و قاسم و بابا تو عاقب و فاتح و حاشر و رشید و مشہود و بشیر و نذیر و شافی یا ہادی یا مہدی یا ماہی یا قرآن کو پشت کیڑو مدینے وارو سائیں اساں کے ملیا وا اچ تے حضور دے شان دی جھلک قران مو بدھایا ہے الف تو چوے اللہ جو دل پر نبی ملیا سبحان اللہ آخر میں بے وفائی نہ کر جلدی سبحان اللہ سبحان اللہ چوے برکت بھرو نبی ملیا تا تھی چ تاجدار مدینہ مصطفی ملیا تا تھی چ ہن امت دا ثواب ودھان وارو ملیا جی متو چ جنت دی ضمانت کھان وارو ملیا آدی تے حبیب خدا ملیا اے قران دا اکھر بھی تو کے سونے جو شان تا بدائن خاتی تے خیر الورا وارو ملیو دال تو تے او نبی ملیو جو دیدار رب الاول میں تھوا دال تو تے ذخیرہ کائنات ملیو راتی تے وما ارسلنا کا الا رحمت للعالمین ملیو ساتھی جے زمین آسمان وارو ملیو سین تو جے سچ چندر کو ودی کا چمکندڑ نبی ملیو شین تو جے گناہگاراں دی شفاعت کرن وارو ملیو ساد تو جے صراط مستقیم نبی ملیو واد تو جے ضامن جنت نبی ملیو فاتح جے فخر تمنا وارو قاف تو جے قران وارو نبی ننڈو قاف تو جے کائنات جو نبی لام تو جے لطف عنایت وارو نبی میم تو جے مرکز ہدایت وارو نبی نون تو چے نورانی زلفن وارو واتی چے وجہ تخلیق کائنات وارو ہاتی چے ہدایت دے مرکز وارو یاتی چے یثرب دے شہر کے مدینو بنانا وارو اچو قرآن کو پشو سید دے ہتھ میں قرآن اللہ تجھے گوٹھ میں برکت فرمائے آمین جو قرآن مکھے مدینے وارے سائیں جو چہرو دبدا چے تو وضحا قرآن ما کے نبی سنجا زلف دبدا چے تو واللیل اذا سجا سرکار دو عالم کے رخ پر انوار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں تو رخسار کا عالم کیا ہوگا قرآن ما کے نبی سنجا سینو دبدا چے تو علم نشرح لک صدرک حضور جے شان کے سنانن تے علماء دیوبند سنانن نے قران ما کے نبی سان جی پٹھی مبارک بدا چے تو الذی انقض ظهرک سبحان اللہ قران ما کے نبی سان جی زبان بدا چے تو لا تو حرک بھی لسان کل تعجل بے قران ما کے نبی سان جی دل دبدا چے تو کل من کان عدو والجبریل فانه نزله علی قلبک باذن اللہ ہر شے جو ذکر قران میں ہے قران ما کے نبی سے جو اکھیو تبدا چے تو علم نجعل له عینین قران ما کے نبی سے جا چپ تبدا چے تو ولسان و شفتین قران ما کے نبی سے جا ہتھڑا تبدا چے تو لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینہ علیہم وعصابهم فتحا قريبا ان الذين يبايعونك انما يبايعون الله يد الله فوق ايديهم جو سبحان الله سبحان الله قران ما کے نبی سے جو شعر دبدا چے تو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد قران مو کے مقام ابراہیم دبدا چے تو وتخذوا من مقام ابراہیم مصلا قران ما کے نبی سان جو قبلہ تبدا چے تو فول وجهک شطر المسجد الحرام ان اول بیت وزی للناس للذی ببکت مبارکن وهدى للعالمین جو سبحان اللہ قران ما کے نبی سان جو نیانیو تبدا چے تو یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین ہر شے قران میں آ او قران عاجز عبداللہ جے تو صحیح
قران جو لولیو دے تو کو گوٹھ میں برکت بھرے آمین چو انقلاب چے مسجد آباد تھے او قران ما کے حضور صلی اللہ علیہ وسلم جو گھر واریو تو بدا چے تو یا نساء النبی سبحان اللہ لستن احد من النساء قران نبی سجا اہل بیت خدا چے تو قل وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولى واقمن الصلاۃ واتین الزکات واتین اللہ ورسول انما یرید اللہ لیذیب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا او قران ما کے نبی سان جی چادر بدا چے تو یا ایھا المزمل نبی سان جو کمبل بدا چے تو یا ایھا المدثر قران ما کے نبی سان جا دشمن بدا چے تو ان شانیا کہو الابتر تبت یدا ابی لہب و تب ہاں نبی سان جا دشمن انہن دے متو لعنت آئی او قران ما کے نبی جا یار تبدا چے تو از اخرج الذین کفروا ثانیس نین از ہما فی الغار اذ یقول لصاحبه لا تحزن ان اللہ معنا قران ما کے نبی سان جا قران ما کے نبی سان جا صحابہ بدا چے تو اولائک هم المؤمنون حقا سبحان اللہ اولائک هم الراشدون اولائک هم المفلحون اولائک حزب اللہ صحابہ اللہ جو ٹولو تھی سبحان اللہ اللہ اکبر بلال سائیں چادر رکھنی ہوا تاں جی بیٹری جی چارجنگ بھی پوری تھے تھی میں واقعی بھی ختم کیا فرمائندہ حضرت بلال کے یہودی جی دکان تے کھڑی ہو یہودی چیو یہ چادر کہیں جی یا بلال چے نبدائیں دو سائیں یہ گروی رکھو اسا کے سامان دے چے نبدائیں دے تے بلال ماں بھی تو کے سوتو نڈین دو سائیں حضرت بلال روئی بیٹھو چے ہی چادر مصطفیٰ کریم جی لاڈلی نیانی دیا اما فاطمہ جی یا یہودی جی اکھن مو پانی اچھی ہو یہودی چے تو بلال ماں رکو دکاندار نایا ماں بھی تورے تے انجیل جو عالم آیا ہاں جلدی کر بلال یہ چادر کھڑی بی بی فاطمہ سائن کے واپس موٹائے دے سجو دکان میں حضور دے گھرانے تو قربان جے کو سودو ونے کھڑی ون فی سبیل اللہ حضرت بلال کے جے گال بدھ مہمان جی مانی پچائے جنے حضور سائن کھڑی ونے ماں کے بھی وٹھی ہے خیر تا ہے تے بس وہ منظر ہوتے تھیندو فرمایا یہودی دکان بند کیو حضرت بلال سودو کھڑی اماں فاطمہ کے دینے اماں سائن مانی پچائی چادر واپس ملی تا اماں جی اکھ مو پانی اچھی ہو بلال چادر کی واپس آئی اما یہودی تاں جی چادر فی سبیل اللہ تاں کے سودو بھی دینے اے چادر تے ہن گھرانے جی چادر دکان تے رکھن جیڑی نہ اے واپس کے تا اما بھی متھے ہتھ کیا اللہ جے یہودی ماں فاطمہ جی چادر جو قدر کیو اللہ انہے کے مجھے باب محمد جو کلمہ نصیب سبحان اللہ نیانی جی دعا بھی عرش تے جلدی قبول تھیندی ہے اما فاطمہ جی دعا شاتا سمجھو فرمائندا مانی پچائے کھڑی ویا نبی صلی اللہ علیہ وسلم سان یہودی ملیو سائیں کے چے سیں ہتھڑو اورے کر مکے کلمہ پڑھا تو سبحان اللہ سائیں جل فرمایا یہودی کے پٹ چھو تو مسلمان تے سائیں ماں تورے تے جو عالم حافظا انجیل مکے یاد آ ماں آسمانی کتابن میں پڑھیو آخری جہان جو نبی تھیندو سچو جن جو ٹرے نشانی ہوندو زمین تے نالو محمد ہوندو آسمان تے احمد ہوندو سبحان اللہ یا نشانی ڈٹھی پر بھی نشانی لکھ لئی تے سچو نبی او تھو جن جے بن کلن دے وچ میں مورے نبوت جو ٹھپو لگل ہوندو سبحان اللہ جتے محمد رسول اللہ لکھل ہوندو سائیں یا نشانی بھی سچی آ ہکڑی نشانی ہی بھی لکھ لئی ایڈو سخی ہوندو جو کافر بھی اچھی انہیں جے در تے مہمان تھیندا سبحان اللہ پان وٹ کچھ نہ ہوندس ان جی نیانی ہوندی جن جو نال فاطمہ ہوندو وا چادر سائیں یہ نشانی ماں انتظار میں ہم تے یا ظاہر تھے تپو کلمہ پڑھا اجو شک بھی ماں کے ہو نشانی بھی مجھے دکان تے ظاہر تھی یا سونا ماں مری نہ ونا جلدی کلمہ پڑھا تے تو سچو نبی ہے رسول اللہ ہن جو مانی کھادی جے مہمان کافر جو مانی کھادی وری انہے دے پیٹ میں بھی ایمان دی باہ بھڑکی سبحان اللہ ان بھی چیو سائیں جے ایو منظر آتے ایتھے بیو تے ماں بابے کے وٹھی چا اما کے وٹھی چا باہر بینر نیاڑی پٹ سیرت جا کتاب تا لکھن او مہمان ویو مانی کھائی 17 بھاتی گھر جا وٹھی آیو اللہ جا رسول تو بھی سچو آ قران بھی سچو آ تجو رب بھی سچو آ ہتھڑو اورے کر اسا 17 جنن کے کلمہ پڑھا سبحان اللہ تو خاتون جنت بھی تو قرآن پڑھی مانی پچائی تو مجھے